دويري أسقدهم زبها نعي عسيمبا ديمقراطية وبارتي مرحيو آتي زولة زبليو صمدو سلطة هلا لها هبصندوق تهدم لها خالق حرخرخ تمص زلها إذا صمدو إذا كو ناي حوحتن ناي هقدفن صمدو حقا خوينو عرق تسأل سب ود سب كوين ولا حدا يلن اتلموت صفرت كيا سراوي اتخلق اللو دبل كايو سراوي لو قمت لي كار سراوي تسبير ترات تتصاوعت ما تخكليو أبي كوين كاتصوع خمسة لك أجن تفلت كتكر على كامالت عم نحو حد سلطان على سلطان زنورو جيتها شوي نيكستو دبرت يون مالك نسندي العلي أم نيرو تاخوينو العلي أم زي فتر تناشنال جنرال كوينه نايت بيلك ملشا كون ايدل ودن طرو عمديا وصيو مسريت الله هو مسراتي يكبلكا كلو ودن طرو كو خاب قولو جميرون اشتي سلم يبلو ينشتو رسو كوت عيكونن شعو خمزيلو ما يزارو نيرو ما قلقل كاغن نص اخات سلام تعنا بلي كما ياللهم كما يتقنيو كبراتن في تواتن تخاتلتي شدن رياكتس 1 هينو مسجن انا بوغني اغزيابيهر يمسجن سلام عليكم نسخاتكم كم زخماي كمتلو بعل ملو تسفاي نابنا لهم معنت فيديو قدم محلافي أزيوم بتعمي دس زبلون وسنت سخونو تحسوتاتنا اللو حيزوكم يخسقر أقدم أبيلنا جن حد رئيتوتات اللونا إيشي أبزوم رئيتوتات زياتهم دما سابسكرايب لايك كومنت شير بمقبار إجامكم كتواتسو ويكا وفيا خطوفيون سوعكم هلنا نعمل لهم معنت فيديو قدم محلافي حد وسن صبو مكرز بلا رئيتوتات نتلو اندام بوكو خيدي مالتيو عبودي أتل ميزانا وخينكا إلنا اللو مالتيو لايك أجر لي يغني لي شدن مرت أزياغا أخايلنا اللو مالتيو مرت أزياغا ايشي لقاسا نقوسا حمسان حموشتن سسان شعاتن أتاجد شدن كمي عينة سابقا متكلكا قلبت تبل ودي إلنو مالتيو انتاي كوني جيرا لقاسا سكن قراني إخا مالتيو متكل تقلابي تنو كومو كويزا لو مالتيو صمدو تبل صنح كاو دحراي حرارات تيبلوها قوم دي خوينو ميبي من الوات تقاقي خوني خلط خوينة اسكي أبرهر هالي إخا مالتيو KLM سلام لايك جيرات اللي يلا مالتيو يغني اللي مكازين هايلة لايك جيرات اللي يلا قلنا عيلات اللي مالتيو حراي فرسلومن لايك جيرات اللي يلا فرون بتماساسالي وجرت تايودع يسرع عدي اتوما بحرا مريت زلو انتاي زي قورو ببرت زتعلو منقستي زي بلديو مالتي حوحات ببرت سلازا أمنو يلا ايه زأمن أنا سلازي ببرت نزأمن حيلي ببرت غيرك أخا توردو زبليو ناي وجرت تايودع يسرع عد مالتيو يغني اللي بتعمي يونيل إرتري عالمي إرتران إثيوبيان حدا هزبيو حدا هاجريو إزي أيكون جن أبز زوبا سلام قالو إلكا زي حسبيو طليان جزيونا إنجليزي دقيونا قديفكا هزب تجراين زتفا إسياس أفورك زبهال عليت وجن زي بلو سسع فترة رايو أورومو أمحارات تجري سومال ترادادي إخا من بار كلنا هبتاماتينا كاب درجة هيدا سلاسي زتعم جزي أيرانان حبرة لومي هبتر تسبح كنت سنين أي جبان أوكي سلازي بمنجد إسياس 10 عامات وركناين حتى 7 حتى إسياس تتقوم له يأكل دكتور أبي أحمد يمرحنا قوال سسا تمرعيا كتولدلكا زي متصباي بليس لايك شير سابسكرايب إلى الله مالتي حرا قوال سسا تمرعيها أمو حجي من يمرحنا إلكا نسخة مالتي دكتور أبي يمرحنا إلكا لخا نسخة أنا أقوى مالتي كالي طعي التحساس بازلو مصي تزمر حنا نيرو كسابكم زي عينت شجر اي متفطرن زبل امنت كم زخما خالن انديو جن جنا كصاري يزلوم تمرحتنا نوعلم دكتور ابي مصي مرحنا تبلكل خاص جنا زلن دليت زلني بهجي امنتاي تمركو سي خوسن زدلي جنا خامنو لن تسمالتي مفتن كل عامات 3 عامات زحلفه بهزبنا نوعلو انت يترفع ازجز العاله تقبلنت انت امانت زنورو سبينيرو مالتيو جن كاب خم زي قصللو مخنيات نمنتاي مخانو أيفلتكون بخمي منقد مخانون بزحي تردأنن انتخونا جنبو يقصلن مالتي تأمانت أبلع اللي هزبنا زنورو زاسواي كالي أمرا رحا كساب زمز هزبنا حاسو زبل زلو مالتي بفلاي بوغن كبابين عند حرد أخندر إلنا خوينا أبوغن إثيوبيا من البات تقرأ بتحجي زلا تغونتات عند حرد أخوينو نابي كم تخيلي فلت أتنزلا بوغن إثيوبيا خم تغلالا كون يخلي بوغن تقرأ جن مرح زلو زبحال وكعبة حجي زلو شبط كونتات سي مرح اللي كان مزراب أزيو زعقب كونتاتي مالتي مست 4 شمونتن آتو بارايو سوق بلو إساس he was working with أبي يبلنا له مالتي حبيري يسرح نيري يبلنا له
ናይሰር ቲዩብ ኤርትራዊ ዝበሃሎሚ ከም ክንቲት ፎኩስ ስለዘሎ ብዙሕ ኣይገረምኩም ገና ገለ ክዛረቡ እዮም ካብቶም ጽላት ሓደ ኣማኑኤል ኣሰና ትግራዋይ ኢሉና ዝገርም እዩ ትግራዋይ ዝቃለሱ ስለ ዝመስሎም እምበር ከም ዝፈኸሱ ኣይርድኦምን እዩ እስከ ጥራሕ ነብሶም ክሳብ ዝኸዱ ንጸበ እዚኦም ሕጊ የብሎም ሕለና የብሎም ብስምዒት ይዛረቡ ገና ክፈኽሱ እዮም ጥራይ እዝኒ ንእዝንና ኣክቲቭ ምግባር እዩ ኢልና ማለት ናይሰር ቲዩብ ሽደን ኣይተስማዕ ማዕናን ግደፎ ኣይተስማዕ ማዕናን በልበል ትግርኛ ዓርዮ ኢልና ማለት ከም ዛናት ናይ ሚሊን ናይ መን እዩ ሚኪ ዝበሃል ዘሎ ኮይና ዶ ዛጽምዶ ታይ ከም ትገብረ ይፈለጥኩን ግን ኣይንስማዕ ማዕን ዘለና ሓራይ ሽ በጣም ወሳኒ ሓራይ ቀጽለና ብላይሎ ማዕንተ ቪድዮ Welcome to Shitten Reacts 1. ሕጂ ማእኸል ምርምርን ሰነዳትን ቅዱሳት ሃገራውያን ዝብል ጽምዶ 6 ብስራት ሒዛ ትመጽ ኣላ ኣብዚ ሰዓት ካብ ትግራይ ዝኣተወ ዓብይ ጋሻ በስመራ ይርከብ ሓሙስ ዓብይ ብስራት ክትሰምዑኹም ኣብ ዶባት ዝርከብ ክልቲ ህዝብታት ብሰላም ከነብሪና ናብ ንብር ክምለስ ብንግድን ካልእን ክተኣሳሰር ከቢድ ስራሕ ይስራሕ ዘሎ ምስ ዕብየት ናይቲ ስራሕ እቲ ዝተረፈ ሓሙስ ኣብዚ ቃልሕ መልእኽቲ ብስራት ክትሰምዑ ኢኹም 4 ኪሎ ደው ተብሎ ነገር የለን ድሕሪ ደጊም 4 ኪሎ ተላኽሶ ኩናት ህዝብታት ኤርትራን ትግራይን የለን 4 ኪሎ ትምዝሙዞ ጾታውን የለን ጽምዶ ሰላም ክቐጽል ጥራይ ዘይኮነ ኣብ ጫፉን ክበጽሕዩ ነቶም ኩናት ዘሳውሩ ግጭት ህዝብታት ዝህንድሱ መልእኽትና ዓዲ ወዓሉ እዩ ዝብል እዩ በቲ ማእኸል እዩ መጽኡ ዘሎ ማለት እዩ መን እዩ ትዕድም ጋሻ ዝብል ሓደ ሰባት ብዙሓት ዘረባ ገለ ገይሮም ነይሮም እዮም ወይ ከዓ መርድዳእ ገለሲ ሓሲብና ነርና ኢና ማለት እዩ ብዙሓት ክነዋግዓሉስ ንእሽትለይ ማለት እዩ መን ኮን ይኾን ሰብ ዚገለይልና ኢና ነርና ኢና ብወገንና ማለት እዩ በብውልቅና ርግጸኛ እየ ዶይሪ ኣስገዶም ዝበሃል ናይ ዓሲምባ ዲሞክራሲያዊ ፓርቲ መራሒ እዩ ኣቲ ዘሎ ዝብል እዩ ጭምጭምታታት ወጽኦም ዘሎ ማለት ኣብ ጽምዶ 6 ብዝኾነ መን ምዃኑ ሽዑ እንዳበጽሕናን እንታይ ተወግዑ እንታይ ከየም ክዕልሉ ሽዑ ክንርኢና ማለት እዩ እዚ ኢሎም ኣለዉ ግን ኣሕዋትና ክንረዳዳ ኣለና ጽምዶ ስለተባህለ ዲኻ ካብ ጽምዶ ክትሃድም ደሊኻ ካልእ ሕርኽራኽ ትምጽእ ዘለኻ ተኣምነሉ መንግስትኻን ሃገርካን ባንዴራኻን እንተኮይኑ ጽምዶ ኢሉ ትጽመድ ብቐዳማይ ተሳርብና ኣለና ኣብዚ ኣይትጽመድ ኢልካ ሓንጊድካ እንታይ ክትገብር ኢኻ ትጸሚዱ ወዲኡ ወንዲሱ እንታይ ክትገብር ኢኻ እዚኣኹም ዳ ዝገብራ ዘለኻ እንዳልካ ዓንክሊል ዝብል ዋላ ሓንቲ እኮ ዝግበር ነገር የለን ካብ ጽምዶ ክትሃድም ሕርኽርኽ ዶ ሕበጥነ እንዳልካ ተኸይትኾንካ ሓቢጥካ ትተርፍ ስለምንታይ መንግስተይ ሃገረይ ትብል ነርካ ካልእ ቃናን ተምፂካ ሕጂ ንጽምዶ ኣይተረድኣንን ኢልካ ኢድካ ሒዝካ ክትብል ትኽእል ኢኻ ኣንጻሩ እንድሕር ጎስጒስካ ግን ብልጽግና ኣንጻሩ ጽምዶን እዮም ዝጉስጉሱ ዘሎ በንጻሩ ኸማ ንሶም ተጸሚዶም ኣንጻሩ ጽምዶስ ተጸሚዶም ስለዚ ንስኻ በዚ ትሕግዞም ድሕሪ ሃሊኻ ኾንካ ተመሳሳሊ ኣጀንዳ ኢኻ ተልዕል ዘለኻ እዩ ኣብ ኤርትራ ጉድለት የለን ኣይትሕተት ኣብ ኤርትራ ሕማቕ ኣሎ ኣይትሕተት ኣብ ኤርትራ ዝጎደለና ኣሎ ክግበረና ኣሎ ኣይትሕተት ኣይተባህለን ይሕተት ኣሎ እዩ ኩሉ ዝጎደለ ነገር ከዓ ይማልእ ኣሎ እዩ ዝሕተት እውን ይሕተት ኣሎ እዩ ኩሉ ነገር ይግበር ኣሎ እዩ ዝብል ምጭብርባር ኢና ንሰምዕ ዘለና ማለት እዩ ካብቲ ምሕታትና ምሕታቱ ብላዕሊ ከዓ ማለት እዩ ከምቲ ዘርእሰና ዝብለና ዘሎ እንድሕር ዳ ኮይኑ ምሕታት ጥራሕ እውን ኣይኮነን መልሲ እውን ከም ዘሎ አንድ ዓዲዑ ይዛረብ ማለት እዩ ሓሶት እዩ ምጭብርባር እዩ ብወገን ትግራይ ይኹን ብወገን ኤርትራ ተሓቲቱ ዝተመለሰ መልሲ እንታይ እዩ ዘለኩም ኮይኑ ሕጅስ ኣየናይ መልሲ ኣየናይ ሕቶ እዩ ተመሊሱ ኣየናይ እስሪኻ ፈቲሕኻ ኣየናይ ናይ ጽምዶ መስሪሕኻ ተኸቲልካ ኣየናይ ናይ ሰላም ዝማሪእኻ ሞዘሚርካ ሕጂ ጽምዶ ትብሎ ዘለኻ ንባዕሉ ከምቶም ብዙሓት ኣሕዋትና ኣሰማምዕሉ ዘለዉ ንባዕልኻ ምእንታን ክምእምእካ ኢልካ ትፈጥሮ ዘለኻ ታሪኽ እዩ ማለት እዩ ስለዚ ነቲ ታሪኽ እዚ ኩሉ ሰብ ክነቕሓሉ እዩ ዝግባእ ንምንታይ ከም ዝፈጥርዎ ዘለዉ ክንፈልጥ ግዴታና ስለ ዝኾነ ማለት እዩ ተዘይ ኮይኑ ትነግሩና እዩ ዝግባኣኩም 3 ኣዋርሕ 4 ኣዋርሕ ሲ ዶብ ንኸፍቶ ኣለና ዶብ ክኽፈቲ ንግዲ ክጅመር እዩ ዶብ ክኽፈቲ ንግዲ ክጅመር እዩ ብዝብል ዝካየድ ማለት እዩ እንታይ ዝበሃል እቲ ተድልዮም ነገር እንዳረእኻ ናብቲ ትደልዮ ቦታ ወሰዶም ዝበሃል ኣካይዳ ንሕና ብደንቢ እዩ በቃ ተረዲና ቀዲሙስ ፈሊጥና ኢና ማለት እዩ ስለዚ ምናልባት ኣይፈለጥዎን ኢልኩም ድሕር ዳ ተኣምኑ ኮይንኩም ትጋገዩ ኣለኹም ኢለ ዝነገረኩም እምበር እቲ ጉዳይ እዚ ልዕሊኹም ኣጸቢቑ ተፈለጠና 21 ክፍለ ዘመን ኮይኑ ካብቶም ናይ ፖለቲካ ሽርሕታት ከዓ ተኣዝዩ ዝኸሰረ እዩ ማለት እዩ ምናልባት ሎሚ ካልእ ኣልጎሪዝም ተጠቒምካ ዳርጋ ክትቅጽል ኣይትኽእልን ኢኻ እዚስ 3 ወርሒ ምልኢትስ መንገዲ ተኸፊት ይብለካ ኣበየሎት መንገዲ ተኸፈት ኣበየሎት ህዝቢ ዝመላለስ ዘሎ 3 ወርሒ ምልኢት ማለት እዩ ዳርጋ ጽምዶ ካብዚ ምስረት ጀሚሩ ተሓደ ተኣሲሩ ተፈቲሑ ነቲ እቲናዮ ነቲ ኢንተርቪው ጌርናዮ ነቲ ወሲድናዮ ነቲ እምፂናዮ ታይም ኢኻ ትገብር ኢንተርቪው ጌርካ ትወፅእ ተኣቱ ዛሲት በቃ ምንም ኣፈላላይ ከይብሉ ለውጥ እምፂና ንብል ዘለና ንሕና ህግደፍ ወይን ሻዕብያ ንዝሓለፈ 20 ዓመት በቃ ይረባረባሉ ምስ ምዕራባውያን በቃ እኔ ከጥፍዎ በቃ እኔ የለ ሪጂም ቼንጅ ኢሎም
መጀመርታ ምስ ሕወሓት ገይሮም ንሕወሓት ሒዞም እዮም እንታይ ሽሙ ዝገብሩ ዝነበሩ ሻዕብያ ንህግደፍ ከጥፉ ብውግእ ጀሚሮም ብ98 2000 ድሓር ከዓ ስጋዕ 2018 ዒስራን ከዓ ብውግእ እንደገና ከፈቲኖም በቃ ኖሞር ኢሉ አበልዒኑ ኣብ 2020 ዲስማንትል ኮምፕሊት ተደምሲሱ በቃ እጂ በዓል ምዕራባውያን ከዓ ሊሚትለስ ሪሶርሶም ከዓ እንደገና ከዓ ተወዳዲቦም ሕጂ ከዓ ንብልጽግና ኮይኖም ናቶም ከዓ ከደምቲ ኤርትራን ሒዞም ከዓ ሕጂ መጭኦም አሉ ንዑ ከዓ ሕጂ ጽምዶ ኢሉ ከዓ ቶርፒዶ ገይሩ በቃ ቶርፒዶ ማለት እንታይ ማለት ብውሽጥ ገይሩ በቃ በትፋሕ በትን ሕጂ በቃ አውያት ይዘሉ ኣብ 4 ኪሎ አውያት በአውያት እዚ ናይ ህግደፍ ወይንም ናይ ሻዕብያ ብሪሊያንስ ይባል በቃ ማስተር ስትሮክ ይባል ጽምዶ ፕሮግራም ድሌት ናይ ህዝባውያን ሓድነት ትግራይ ናይ ትውድብ እዩ ካብ ምንታይ ዝነቅል ተልካኒ ካብ ተስፋ መቁራጽ ዝነቅል ተስፋ ምስ ቆረጸ ኣብ ኢትዮጵያ ዘለዎ ተስፋ ምስ ወደአ ናይ ምረጻ ቦርድ ተስፋ ምስ ወደአ ይናኸረረ መጽኢት ጽምዶ ናይ አፈኛታት ወይ ናይ አክቲቪስታት ጥራሕ ተዝኾንስ ንምንታይ ናይ ምስራዝ መዓልቲ ምሳኣኸለ ጽምዶ ኢሎም ማዕዲ ጽምዶ ተባይሉ ጉንበት 3 ጀሚሩ ክስረዚ ምስተባሃለ ንሰሜን ገጽና ዝብል ዘረባ መጽ እጂ መሰረቱ እቲ ጽምዶ ጽምዶ ዝቃወም አካል የለን ሓደ ትግራይ አይተረክብ ንጽምዶ ነቲ ሕጂ ጽምዶ ዘሎ ተይኮንኩስ ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ኣብ መንጎ ህዝቢ ትግራይን ዝህሉ ርክብ ዝቃወም ትግራዋይ ያለው ኢላ አይግምትም ጥዑይ እንተኮይኑ ማለት እዩ እዚ ጽምዶ እዚ ግን ናይ ሕወሓትን ናይ ህግደፍን ጽምዶ እዩ ፖለቲካል ጽምዶ እዩ ማሕበረሰባዊ ወይ ህዝባዊ ጽምዶ አይኮነን ታ ዝብላ ዘለኹ ማለት ንኸብረሃልኩም እዩ ንዓሲ ደጊሙ ከረዳእና ይኽእል እዩ ኢለ ካብዛ ኣመንኮ ቀጻሊ ቪድዮ እንዳለ ተዛሪበ ወይ ከዓ ወሲኸሉ ዘለኹ እምበር ተዘረባ ቀዲመ ተዛሪበ ኣለኹ ኣነ ስለ ተዛረብኮ ዘይኮነኹም ዝኸውን እቲ ሓቃዊ ኣካይዱ ማንነቱ እንታይነቱ ናይ ተዘረባ ናብኡ ዝወስድ እዚ ማለት ከምዚ ናይ ግድን በቃ ህዝቢ ትግራይ ጠሚዎ እዩ ዘሎ መዋጽእ ሲኢኑ ኣሎ ጨኒቕዎ ኣሎ ስደተኛ በዚሕዎ ኣሎ ሞ ሓንሳብ ምዕራብ ትግራይ ክንኽፍተልካ ኢና ሓንሳብ ርዳእታ ኮ በዚ ኸኣት እዩ ኣበየለዋተን መኻይን ተናዩ ፊ ዘረባ ኮ መጽ ኣበየለዋተን መኻይን ሲ ኣበየለዋታ ርዳእታ ዝተሕለፍ ኮ ሕጂ ኮ ኖርማል ኮ ኣታ ዘረባ ኣበየዳ ኣለዋተን መኻይን ኣበየዳ ኣላ ዛካይዳ ማለት ኣበየዳ ኣላ ዛለውጢ ተኸፊቱ ያ ተባሂሉ እቲ መንገዲ ብዙሓት ሰባት ኣይተኸፈተን ንሕና ንረጋግጽ ኣለና ኢሎም ነይሮም ኢንክሉዲንግ ብውዳበ እውን ዓበይቲ ካብ ድሓና ዝበሃሉ ማለት ኣብ ትግራይ ምንቅስቃስ ካብ ዝገብሩ ካብ ውናት ሓዊሱ ማለት እዩ የለው ናይ ንርእን ዘለና ሓሶት እዩ እዚ ተይገበርናዮ ተይበልዓናዮ በሊዖም ብዝብል ነቲ ውዕል ንምፍራስ ነቲ ናይ ፕሪቶሪያ ውዕል ሲ ኣፍሪሶም ሞኦም ንዝብል እወይልና ሓሳብ ንኣምን ክግበር እዩ ትቡ ጽቡቕ ነገሩ ማለት እዩ ክሳብቲ ዋና ንሕና እውን ኩላና ማለት እዩ ከምቲ ንሱ ዝበለ ከምቲ ናይ ተጋዳላይ ታደለ ዝተዛረቦ ዘረባ ሓደ እዩ ታይቲ ዘረባ እንድሕር ደኣ ሓቀኛ ኮይኑ ዕርቂ ዝጸልእ ሰብ ወዲ ሰብ ኮይኑ ዋላ ሓደ የለን እሞ ከዓ ንሰላምን ንለውጥን እዩ ዕርቂ ተባሂሉ ሲ ሰባት ይጸልእዎ እዮም ዝብል ዘረባን መንፈስን እውን የብለይን ማለት እዩ እቲ ዋና ሽግር ኮይኑ ዘሎ ግን ብሓሶት ወይ ከዓ ናይ ሓሶት መንገዲ ከምዚ ጌርካ አጭበርቢርካ ማለት እዩ ዘይተፈጠረ ምሲልካ ብምርአይ ዘይተሰርሐ ዘይተገብረ ምሲልካ ብምርአይ አባና ማለት እዩ ለውጢ ተይመፀውን ከም ዝመፀ ምሲልካ ብምርአይ ከምዚ ኮጌሮም ንምባል እንድሕር ኮይኑ ኣዝዩ ብጣዕሚ ዝሕዝን እውን እዩ ማለት እዩ ካልኣይ ከዓ ስቆኢልካ ከምዚ ንመፈራርሒ ንጥቀመሉ ገለገለ ዝበሃል ነቲ ህዝቢ 3 ግዜ 2 ግዜ ማለት ማዓንጣ ከብዱ ተዘይትቆርጾ ብጣዕሚ ጽቡቕ እዩ ማለት እዩ እዚ 2018 ዓመተ ምህረት ብጣዕሚ በሃንቀውታ ዝተጸበናዮ ዕርቂ እዩ በሃንቀውታ ማለት እዩ ኣብቲ ሽዑ እዋን ግን ሓደ ነገር ኣሎ ማለት እዩ መሊኡ ዘይተዓረቀ ማሕበረሰብ ነይሩ ካብቲ ማሕበረሰብ ውሽጢ እቲ ኣብ ስልጣን ሒዙ ዘሎ ቦታ ጠቕሙ ዝተነኽኦ ከዓ ጨሪሱ ፈጺሞ ይዕረቕን ማለት ህዝቢ ርኢናዮ ከምዚ ኢሉ በቃ ጽምድ ኢሉ ብሓደ ግዜ ሲ በቲ ሽዑ ግዜ ብፍላይ ካበይና በሞ ይተሓዛየብሉ ገለ የብሉ ማለት እዩ ጥሒሱ ኣትዩ ትሽግር ብድሕሪኡ ብመን መውፂ በቲ መንግስቲ ደንጊጹ እቲ ህዝቢ ሰቢዱ ታይዳ ኮይኑ ንኸምዚ እኮ እዮም ደልዮምና ነይሮም ካሊእ ፕሮፓጋንዳ ማለት እዩ ካሊእ ቁስሊ ማለት ሕጂ እውን ከምኡ እንድሕር ኮይኑ ሓደጋ እዩ ኣብቲ ዝሕጎሰን ነገር ንዓይ እዚ ሕጂ ዝኸይ ዘሎ በቃ ክታትያ ተርዲካሉ ዘጽብያ ይራያል ዘጽብ ሕጂ ምስ አቢ ኮንካ ዲያ ምስ ሰይጣን ኮንካ ዲያ ነዚኦም ኣብዛ ዓዲ እዚኣ ህይወትና ዘጽሉና ህይወትና ፍሕብትን ዘበሎ መጻኢና ዘጸልሞቶ ሓሳብና ሓባርን ክንውግዶም ኣለና ተወዲያ ካል ዘረባ የለን ኣብዚ ዶ በዝዶ
قال زبها لي للحج كم إسياس كيكونوا له خمس رأسي كبدا يبلع النعي كم إسياس زخف فطور كل كلني بعالم زي تأي تريفك سومال كي تكون عند خوين عندي تأي زلك تباتاتينكا قال يخاب بحر قال يخاب سيناء قال يخاب سدت كرتت ولا خزميها حجي نتا توباك زبلا زلو مزغون يكون أكل كيدنا خنق على سيناء مزغون يكون أكل كيد ناس خنق على سيناء أتبل ولا مسيت أم كوينا أتبل مالت حجي كابنا توباك لوجي كاب أنتيوس أنا أنت لنا ولا بعلدان ود ممهر زوم كلهم زحشوا من أسيات زبها لابزنا يبرجين حمدو عمل لهم توهيلهم تصوع من أسيهم بمول أم تأم زبلو سأقام يبلون نقال سندحر كوينوسي خنق على سيناء قال زعينتي مالتي بدس زبلنا خن كيدنا أم زبلو مالتي بعد توباك قال ناي توباك حي زارو زلو قد محجزا كابز زاربو زنبره صنحيو مالتي سلازي ناي توباك حدش ነገር አይኮነን ግን አነ ጌጋ አለኩም ይዝብሎም ጌጋኹም ከአኽት እረሙሊ ዝግባእ ማለት እዩ ስሕተት እዩ ዋላ ምስ ሰይጣን ኮይና እንድሕሪልካ ሰይጣን ሞ ጽቡቕ ነገር አለው ዲ ማለት ዝኾነ ሰዓት ሰይጣን ሲ ተሐሳቡ ቀይሩ ዝሓሸ መንገዲ እዩ ልኸምፀልካ ይኽእል ማለት ዲ ዛእምነካ ተኾይኑ እኮ ጽቡቕ እዩ ዋላ ምስ ሰይጣን ክትብል ትኽእል ኢኻ ግን ያእምነልካን መወዳእቱ ኢና ንብል ዘለና ማለት ያእምነልካን ሰይጣን በቃ ሰይጣን ስለ ዝኾነ ያእምነካን ስለዚ ሞዚን ዋዕሉ ሽግር አይኮነን ዲ تمالي جونوسايد جيرو كسب لهم برتايت مالي كسب لهم جونوسايد جيرو كم يدابلكا تخصص زلها سراوي اراوي تيزبلكا يا سراوي عمي تيزبلكا يا سراوي اتم زي حدهم فردن بزي عالم لخاو بيت فردن بزي قلبلنسي طري الكاب معلت متخا هتصاونتو قلعدو كنتي يرو زبلكا يا سراوي اتلموت سفرتك يا سراوي اتخلق اللو دبلكا يا سراوي لو قمت لي الكار سراوي تزبير طرات أب إرترا سراوي سياسة مر سراوي تزبي إرترا ينن بالنبر أكا حجكم تريدو سراوي تزبي إرترا سراوي تزبي إرترا ما تصرع تعويد كل جزء تفلتي خاطر بك تمالي جونوسايد ديري لهم تخصصها تمالي عدت ميتو دون سنة كوي تخصص سراوي إرترا أقلي لقبل كوي كنا فتحون ذو ساعتين جونوسايد ديرو تزبي إرترا جونوسايد ديرا سراوي إرترا أبتقراي عاتي كندز سرهليو دابلكا إذا زي بحال سلمان إذا زي بحال نقدر نقول كده لو ما كله خمسة حاجة بتقطع إلو مسدمقة قمت اللي كان حد مساعي أحمد كونكا نسراوي إرترا حوات كاي تقولون نخال جيجا يكونن ولا حدا نجار فلي يقولن مالتي حجي ميرون استزارب كاس استفلي نجار يقولن دلي تفتحت أمزبلو زلو كابت سراويت أكلنا زخونكا سأجمنا زتأجمكا ويكا أنا عنا زرع أب وص أخوين كان عنا مشجرنا زترد أخنا سب أنت اللخا همزي جميرنا لنا نعت حوسنا أيه حجيت نايت حوسنا تأوعيت أبيكون كاتسوع اللخان نحوارو تخلو زلخا من قدن تخكل ديوس أي تخكل نيزبر زلخون بر تتأوعيت ما تخكل يو أبيكون كاتسوع خم زلكا جن كتفلت كتكل على كمالتي حجنا أبنت حليفي مزأكا مجلس برجعنا حمدو مسز بتجراي وصود بتجراي تسأمبيرنا زخون لوت خنا مسنخ النايلهم كابز أمنو حدا يوم تسأمبيرنا خبر كلوت حاجة جيزنا مالتيو كابز أمنو حدا ديوم سلازي حجي نصو تمالي أمولو أبزي يكون اللبوتا نعت حوس النحتو لخلهم ببيجري خمس باير تحيسو خلاص حيلو كوي هابي خمس لهم حوسنا نتوص أزل ديهم نتوش تعزل زي حجي بتعمز حزن نجاري مالتي أبزي أنا تصرون كم تميرون طولو زلها زمت أسابيع لين تبلا لها شو عن رئيس ونتعيز أجمل لوري شو عن رئيم كوينا دست الوام كموت يوم دست زي الوام جناي كموت نيم فلوت بقى زي قليل بزخنا وأنقاسي كرد كبزخد من قدر ردي كله خوي لي جمت مالتي منا منجرينوسي تخان اللوري يوليلهم سيزار تغطى لي تحطه سياني رمقت اللامبار لعل عالمين لعل منجرينون أبناء هو حد سلطان على سلطان زنورو جيتاچو نيكستو دبرتيون مالتي خمايو سو سيفتر اندي تخان زي ولو غزاتات جيتاچو لمتايو تنات حاجات لافتي اكسترنالايز زغبر توزب كن من تخفطتو دنس انا كلا خبل يدلن خافتم صراحه فصمتي كل تسبات اسملو نيرو تابوتاون چلاچقنيا لك خم غبار اثيوبيا بمولو افتو دنبا طريتلو اي زرز ادم جي تاينانولو عيبالو عخورلو قالو سو ازي زچانو ناي اسم حموم سب اوشتا يدقسن ابدغ يدقس ግዴታ ቦ ምክንያት ውሽጥ እንድቅስን አብደገና እንድቅስ ዞሎ መራርሐን ነው ሶዚ አያ ታኹነታት እዚ አያ በር ዛና ዳት ኳን ስለዝኾነ ይኮነ
نسندي لعليهم نيرو تاخوينو لعليهم زي فتر نسنا موغوت كطعمولو زمص زربا نديو نسو بالعليهم سلطان حردا نيرو وسي تاخوينو لعليهم تخوان قنچن زيو لغزا زي فتر نمنتاي كوم يبل يزبل زلو مالتي نسو كخونن فتيراي فتركو يبل نسو ايدقسني يبل كم ترسو زولو تخوينو انا دقي سمن ما يمارصكون هذا فتركو سلاز فلطان ساتهم ግን تزفطرو سلاز يفلطوس يمارصو نيروم يلو حجي مالت كتكحلا ختصلا دلي خدخانه تازربا منم كحيلكا سيلكا كوتم صلال وط يبلكا نبزا غداي زي امالتي بقى عد تخواني عد قنچيو اسمي هلغا يهلغا بزي يقدس الله اندي معت ني اسم حكمنا زي بقول نسخه قليل ديو اسم سلازنوروميو دحان نابزي قيرو مالتي ما اسم انت نيرو ما بدغدي ما قرديم زدقسو ካብደን በወጻሲ ኣብ ውሽጢ ገዛዶም ዝድቁስ ኣብ ደገ እዮም ዝድቁሱ ኣብ ደገ ዝድቁስ ንኣስሚ ኢሎም እዮም እያ ቁሪ እንዳወቅዖም እንዳሃረሞም ምስ ቁሪ ኣብ ደገ ኢና ንድቅስ ኢሎም ሓመድ እንዳመፀ እንዳተላዓለ ለይቲ እንዳገጾም እንዳጨለፎ ለይቲ ኣብኡ ደቂሶም ኣስመኽሾም ኣብ ውሽጢ ገዛ ወፂኦም Who do you think we are ኢሉ ማለት ንሕናስ መንና ይልቃ ተሓስብ እንታዋይ ስለ ዝኾንና ኢና ንሕና ከምዚ ዓይነት ሲኢሉ ሸላዕ በጣዕ ዝኾነ ዘረባ ሒስካ መፂኻ ንሕና ክንሰምዓካ ማለት ሸላዕ በጣዕ ኮይ ايش نعسكي نسخي جيتاچو ستاب كبحال نديو ትክክል يكون خاي تقبر لخا ميزان خا تسعت لخا يخا اكايد خا صبق يكون خاي نيخا لبعل خا بروتوكول خا حلي اكايد خا صبق سوغن خلا ميديا عسته زينا من نغار والفهم للكا لاغويا خلا مصخا الغر ነገር يبلهم تالو كل ነገር يكون خاي تناغر بحد غزي ترديكا قدمي بريزيدنت لنورو ولا بالتفلالي اب سلطان لنورو لوصو بالتفلالي مخنات لوصو نيو يوم اوكي سؤال خاز الخواد اللي هوي تاجن نجفا تدقفايو اوكي TPLF يدفع نوعا قداي TPLF يغسل نوعا قداي انا انترناشنال جنرال كوينه ناي TPLF مليشا كون ايدلن ده جنرالنت انترناشنال توم ناب TPLF ودونا يلزولو ناي TPLF مليشا هم زغون يقطرو قوميو نمليشا ندما انا اوبولن بوليتيكا سراويت ناي بوليتيكا مسارحي يخوني هذا قطاچا ناي TDF حيلي ناي حوحات حيلي يو ስለዚህ حوحات حجز له حوحات عوينا يو حوحات حجزنا ናብ ስልጣን ክናምጽ ዘለና እዩ حوحات دغمتنا عربنا نادقفنا نشفنا ናብ ስልጣን አምጪና ቀጣሊ ህልውኑ በትሕቲት ሰራዊት ማለት ብትናይ ሰራዊት ልዕልና ሓራገጽ ኣለዎ በሃላይ ለሓደገጽ ዝነበርና ሰባት ድማ መውዛሕቱ ሰራዊት መውዛሕቱ የዝለኪ ሰራዊት ዝበሃል ኣብ ትሕቲ ፓርቲ ክኸውን ይወለን ወድን ጥሩ መዓዝ መጺና አዲስ አበባ ፈልጥዎ زي زرباشي نغركادو ام ميديا وصيو مسريت الله هو مسراتي يكبلكا كلو كايم صخايولو نمنتاي نا ودرايا سراحتن وعلي وسدو نمنتاي نا يتحدى بصاي سراحتن وعلي وسدو نمنتاي منطن نكبرون وعلو خي مطنو دي تمالي هادي من اديس ابا مصيوس بصتو ነው ለውከ ሙሱ ሓደ ቆዋም ኖርም አይወጪ ትግራይ ናይ መንያ ናይ ምን ይከውጽ ኢሎም ካይወጪ ወዳን ጥሩ መጪ ነብስ ኦኬ ጸገም የለይና ስለዚህ ወጪ መስራት ይከለካከሉ ክንደ ኢንቨስት ከም ንገብረሎም ለለና ከወጽ ከለው ከይጽግመ ከአጆ ኸናልና ብዚ አይኻት ወጽ ብዚ አይኹም ትኸዱ ብዚ አይኹም ትወጽናልና ስቂሎም ይም ዱዲሉ ወጪ በቃ ሱኢሉ ዱዲሉ ወጽ እዩ በቃ እንበር علموا حسبوا لي خوني يبلله نو تبنا لنا حسولو وا زي فلطو زي نورو ودن تركو خاب قلعو جميرو نشتي سلم يبلو نشتو رسو كطع يكونن ما تعبيت ماشي باورو ما سراويت تغايت فوتو ما راح تغايت فوتو انا زغرمني زخلو سلطان كندي زاكل كومزي عينت رئيس اندهالو كومزي عينت ناي تفطرو زغمتني هيدن جور يكونن بطيت غلطات يكونن بتفطر مالتي كمزي عينت بفصوم حلفنا زغورلو تاي غبرلو تاي زاربلو زي يفلط ارم 50 ازاز تغورو كوم ديو مالت كندي اكسبشنال هون مرحله مع ريكوايرمنت اللي سراويت كتمرح سايكولوجيكال ميك اب كاي مرمر وسانه خصوصن زي غبر الكاس حسب بوليتيكال ماتوريتي وسانه يكون وسانه دا مالتي حجي انت ايميلهم مبزحتهم سبات خمزي زورو وزلو يغلغلهم انتلو بتشع غزي قدم هغلغلهم انتلون ودب مالتيو شعو خمزي لو ما يزارو نيرو ما غلغلكا ግን ነፃ ኢኻ ትወጽ ምክንያቱ ካብኣቶም ተፈለይ ሓሳብ እንተለካ ይብላሉ በዓል ተስፋይ ራያ ከመብዛሕትኦም ማለቲ ንሕና ኢና ጀሚርና የዝሓራ መሬት ንሕና ኢና ገንዘብ
ناسنعنا بوزي وصا بوزي خيصقمكا نبل زلنا نصاي مسروتن يبللو عجي قصيلا يا خمزي هتقصل يا كلكم 50 كتكون تخليا 50 كتكون تخليا زياتا صحفتي يا انا خالي امبوكن تانن على زيت التأمامن منغستي ننحد زيت التأمامن منغستي تقومنيا تطوم بلي الا انت هايلا تصحف قال يطرحكو سيل مززبيله من ايش تلي كافتا تصحفتس حنت قال يمصي حنت مسمر مالتي محقي لان على اي طنكرتن مالتي ابزي حجي انا كو خمزي اغيريو انا ندي خمزي غيري غنا مالتيو توم افت حرام مريت الله زبحالو تسغديفو مخاتو تسغديفو مخوص اي تفولطنيوم باورو اغ نحنا اني مسريتكم ناب زبحال شغرون اتيوم አለው ማለት እዩ እዚኣ ሰሚዕኻትኩም ናይ ሎማ ዓንቲ ቪድዮ ከዓ ብጣዕሚ ኣዝዩ ዘገርምዩ ንስኻትኩም ርኢቶ እንተለኩም ኮይኑ ርኢቶኹም ሸረፈለው ብምባል ናብ ካልኦት ሰባት ብምብጻሕ ጽቡቕ ዝኾነ ርኢቶታትን ሃናጽ ርኢቶን ክትገርፉ እንዳተላበኹ ቻው ድሓና ቀንዩታ ይብለኩም ማለት እዩ ልዋም ቅነ ጽቡቕ የስምዓና ክብረት ይሃበለይ ጉድ ላይት ድሓና ሕድርታ ሓዋተይ ማለት እዩ